اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربی ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ اللہم استر عوراتنا وآمن روحاتنا دوستان ساری ماں واجہ جی ظریف صاحب چیئرمین حفیظ صاحب اور آئیہ دعائیں سنگتانی دعائیں واجہانی دعائیں مہربانانی منو منی آؤ کی سنگت تہ دلاچی مشکور ممنونہ کہ آہاں مرچی حمایتی پروگرام ہے جلسہ حوالہ دعائیں سنگتانہ گوما دیم پا دیم کرنے کے موقع داتا الحمدللہ انچو کے چمن ساری مقررہ گشتگا کہ ہی علاقہ توکا آوادہ کے علاقہ کیچے توکا منی حلقہ انتخاب توکا شامل بتا ماں ہما دورا ہم یہ علاقہ آنی توکا وطی بسات مطابقہ وطی کوشش مطابقہ یہ علاقہ دیم رہوی واسطہ کار و خدمت ارچی بتا میں یونیورسٹی ہمیں قیدہ ہوتا میں گوگدان داتا ہزار ایکڑ چیزیں واجہ حسن من یادیں واجہ حسن سنگم اودا آتا اور دگے لاتے واجہ آنی اودا زمین نستتا ماں ذاتی صورت شتوانی لوگا آنا گزارش کو کہ شما مائدہ یونیورسٹی آرگا ہاں ہزار ایکڑ حکومت الاٹ کتا اشانی تو کا شما زمین ہم ماننگو اگر شما مہربانی بکنے یہ زمین یونیورسٹی واسطہ بھی دیئے یہ درستی واجہ ہم بلا چونو چرا بناوشی شاہ صاحب تو چکے بلائیں کاری کتا تو یونیورسٹی آورتا قربانہ میں زمین پر یونیورسٹی واسطہ کہ میں چکے دوانا میں علاقہ آباد بھی میں علاقہ بہتر بھی بلے من افسوس ہے کہ واجہاں یہ یونیورسٹی آرہا وطی بزنس ذریعہ جوڑ کو اشارہ ہم وطی کمائی ذریعہ جوڑ کو بزنس کمائی میں ایک خاطرہ گوشی کہ واجہاں اودا چمیشہ یونیورسٹی آرہا شفٹ کو کہ اودا ڈاکٹر یاسین مرحوم میں زمین قیمتی بھی با آئیے زمینانی قیمتی کنگے واسطہ آئیے زمینانا ویلیوبل کنگے واسطہ یہ زمین پروجیکٹ آرہا شفٹ کو اودا اور ہمیں یونیورسٹی پی سی ونے تو کا 15 کروڑ روپی ماں ایر کو دگا اسکالرشپ پہ واسطہ کہ مردوں میں چوک ڈننا رہا پی ایچ ڈی کنا ڈننا رہا اسکالرشپ امریکہ لندن یوروپا یہ دیگے ملکانی یونیورسٹیاں بہترین عہدہ علم حاصل کنا کہاں اور اداوتی راجوں کو میں خدمت کنا بلے افسوس شیرندہ میجر دل مرادر اللہ جنتا جاگا بدا آہم ہما ٹیم آمانی پارٹیا بوتا نیشنل پارٹیا بوتا آمنا گوشی کیا میں کمیٹی تو کما بوتگوں واجہ نام داتگاں کے شمارہ ہی مردم را دی گنڈنا یا گنڈوی انچی بوتا آنی پارٹی جنہیں کوئی بوتا مانگوشتا یہ کوالیفائی نکا اسی ماں انٹرویو گلتا یہ وہ جاگا رہو گا کوالیفائی نکا کچھ کے نہ را دیے گی ضرور را دیے گی ضرور را دے گی ترکیہ را داتا یہ رہا چی بوتا یا کونے آرے گنڈو یا اک جنک بوتا یا تعلیم یافتہ گنڈو یا اک جنک بوتا ہما گنڈو حق کیا آئیے ڈیزر کتا ڈننے روگارا آئیے ڈننا روگ نیشتا اور وہ تھی نالائکی سٹوڈنٹ آرہا ڈننا دیم داتا ای ڈاکٹر صاحب میرٹ بوتا ای نیشنل پارٹی میرٹ بوتا اور سنگتا انچو کش میں چمن ساریہ مقررین انگو کے کول و پھیلے تو کا تضاد اگر کسی چارگ لوٹی گوڑا نیشنل پارٹی کا بچاری ہمیشہ نی لیڈر ہمیشہ نی اکابرین ساریہ ہمیں چوکانا گشتہ کے شما بروے کوا شما اون بلوٹے مارا اوٹے ضرورت نہیں یا دیمہ چوکانا دیم داتا اونے لوٹ گا اونے لے با اور دومی دیمہ ہنی واسطہ قبر تیار کتا ہمیں چوکانا تو یا دیمہ اودا را دے دومی دیمہ تو ہمیں چوکانی واسطہ قبر تیار کنے ای کریکٹری ای لیڈر میاری ای دغلا پن کیستی لیڈر زیب دا یہ گپا ماں انچو جنگا ناؤ ماں ایک خاطرہ یہ گپا گشگاؤں کہ تو تکا قبر کے اجتماعی قبر برآمد بوتا یہ کئی بوتگا یہ ہمیں دے چکا نہیں بوتگا یہ ہمیں دے نوجوانہ نہیں بوتگا اور یہ کئی دورہ برآمد بوتا اجتماعی قبر منی خلا پاکستان یا ولی اجتماعی
قبر بودتا یہ نیشنل پارٹی دورہ برآمد بودتا یہ نیشنل پارٹی دورہ گندگ بودتا اسسٹنٹ کمشنر کے آٹی محمودہ اسے منہ گو شاہ صاحب تو امی کے ماں چوٹ چمپل داکتگان چودا لاش پجارگ نبوتگا لاتی لاشانی توگا شناختی کارڈ کسگا ماں بوتا آنی شناختی کارڈ حوالہ پہچان بوتا کیا آوارانے بوتگا دو لاتی دگے علاقانی بوتگا ای کردار کیا کتا ای نیشنل پارٹی کتا ای چوکانا کیا دیم داتا ای ادا تک سر کتا نیشنل پارٹی سر کتا وتی چوکارا گجارا داتا لندن آوانے لگا وتی چوکارا گجارا داتا پاکستان بہترین ادارہ ہوانگا اگر ای راہ واقعی صحیح اگر تی دل دماغ و تی درائیں ضمیر گوشی کے ایراز صحیح گوڑا بائدیں وتی جند چوکا ساری بکا وتی جند چوکا نکا ساری غریبانی چوکا نا یہ ترغیب دان تو یہ دی مدیم دا ماں اگر گوشی یک صحیح رائی گوڑا بائد ہمیشی جمال شاہ مساریہ بکی تیمور مساریہ بکی جند چوکا مساریہ ہمارا ہرا بھی اگر منگوشی وانک شر چیزی گوڑا بائدیں مساریہ وتی چوکا بوانینی پیش بداری کے بچا ای چوکا وانتا قابلہ بیاش مدرو تیمور جمال جوڑ بے بیاش مدرو دران چوک بوانے اگر دگر آیا یکی روتے گوڑا ہم ہمیں گوڑا بلے افسوس ہے گا پیشی کہ میں لیڈرانی تو کا کول و فیل تو کا باز تضاد سنگتا ہمیں پیما ماں کجاں گپا بھی جنہ کہ آپ واجہانی دورا بلوچستانا ایچو کیش زر دیکھے کرپشن نگوشی یا کیا رہا زمینی داتا یا کیا رہا ٹھیکہ ہی داتا آئیے گپا ہوں ٹھیکہ ہی کہیں بلے کیش زر رہے کرپشن کے بوتا اہم نیشنل پارٹی دورا بوتا شمارا یاد ہے شمار ٹی وی اندستا شمار میڈیا والا دستا کہ امی چوزر بوتگا کہ دستے سرا حساب بوتنا بوتگا نئے باب بینکان چی مشین لوٹائیں تا زر حساب بوتگا 86 کروڑ روپی کجا چی برآمد بوتگا ٹینکیاں چی برآمد بوتگا واجانی لوگا برآمد بوتگا بیکریہ برآمد بوتگا امانی جندے قبضہ چی برآمد بوتگا اور یہ ماں ہمیں لیڈر ہے روچی گپاش کو نگاؤں کچھ کہ اگر ماں بلوچ قوم میں خیانت کتا یک کلداری ہے یک پیسے یہ خیانت کتا گڑا اللہ آئیرا ای دنیا و آ دنیا مزاند نکی یہ اعتبار آیا نہیں بلے مارا ماں مسلمان مارا دوئیں دنیا ہنی اعتبار ہے اشیاء ماں موجودہ عالم شہادتا آ دنیا ہوں مارا اعتبار ہے بلے آواجہ ہوتی تقریر تو کا کچھ گا کہ ای دنیا و آ دنیا اللہ آئیرا جست بکا یہ وہ زارتی لوگا برآمد بودتگا نو انگتا دیگی شماستا سوگندے ورگا ضرورت ہے بلے چی منافقت صرف منافقت اور معاشمائی گپا شر زانن نے یہ ادا فوجی آپریشن بودتا فوجی آپریشن کیچے توکا بودتا بلوچستان دیگے علاقہ ہم بودتا بلے کیچے توکا اسپیشلی آپریشن بودتا ای کئی زمانہ بودتا کئی دور حکومتہ بودتا کیا کنائے تا آپریشن یہ ہمیں نیشنل پارٹی دور حکومت بودتا بولے دے مردم کی اچاعت کے گاں آواران مردم کی اچاعت کے گاں اوشا پہ مردم کی اچاعت کے گاں دشت مردم کی اچاعت کے گاں مند مردم کی اچاعت کے گاں پرچا کہ نیشنل پارٹی فوجی آپریشن شروع ہوتا فوجی آپریشن نتیجہ مردموں دے لوگا نہ کتا نیش مردم بزک بودتگا مات پتانی دل لاپا نہ بودتا کہ میں چکارا کجا ٹائمہ فوجی آپریشن زدہ کے تو چکی بیگو آگا ادرو غریبت کا گامدہ نشتگا ایک کئی کارنامہ بودتگا ای ہم نیشنل پارٹی کارنامہ بودتگا مانو وطی اگا ماں مدام وطی سنگتا نگوشی شما جاگے روے اوٹھے لوٹگا مگوشی کہ ماں کے انو کامیاب بودتا چی کنا ماں ساری ہمارا یبری میں کوہنے ریکارڈا بچارے ساریہ بیچارے پرچکے مساریہ ہوں نمائندگی کتا مساریہ ہوں ایدہ ایم پی اے بودتگا مساریہ ہوں منسٹر بودتگا یا بری چمہ میں ساریہ حسابہ بلوٹے یا بری چمہ میں ساریہ کارکردگیہ بلوٹے اما یہ بنیادہ فیصلہ بکنے کے اٹھ گئی حق کی مانا میں یہ علاقہ تو کا ممبر بودتگو منسٹر بودتگو ڈاکٹر عبدالمالک صاحب ناصر منسٹر بودتا آج چیف منسٹری ہم اللہ یہ موقع داتا آج بلوچستان سیاہ و سفید مالک بودتا
चम्मा सवाल कने चम्मनी वर्करा सवाल भी अबे सवाल डॉक्टर मालिक वर्करा जी भी डॉक्टर मालिका रवि भी कि तो ठीक होता तो बलूचिस्तान रची दाता तो गरीबा रची दाता देर तक पुच्छा रची दाता अब वरना के बेरोजगारी तो आइए वास्ता चीज कार कुता कार हमें कुता डॉक्टर मालिक साहिबा के मन नौकरियां कारी मावती दुआएं एनर्जिया सर्फ कई मनी अमरा उदा अकबर बुता अकबर अगन बुती इमान मन नौश मनी संगति गवाया बेदा वती इमान रास्तिया गवाह बेदा गवाया बेदा मत सोहबा शुतगो सेक्रेटरी कस्सा मिलतगो दफ्तरारा बंद होता चीफ मिनिस्टर हाउस सीएम सेक्रेटरी वती सेक्रेटरी सीएम सेक्रेटरी सिविल सेक्रेटरी ये नौकरी शपे दो बजा तक मा फाइनेंस बुतगो मुख्तलिफ डिपार्टमेंट बुतगो नौकरी आवतगो और वाजह कारकर्दगी चाहिए वाजह कारकर अन्नू अलहमदुलिल्लाह चीज़ें बेरोजगार अन्नू हम लगे था नौकरियाँ भले आप सदो पंजा नौकरी वाजह स्टे कराई था यार वची आइए जिंदे पार्टी है गरीबी मर्द में सारिया मनी अमरा बुता मर्ची हमारी अमराएं वस्तिंग इलेक्शन अच्छी हमारी अमराएं आ यकरोची डॉक्टर साहब बकोले अमा तारीफ बुता वतीगा बिचा माँ 750 पोस्ट आ रहे स्टे को शाह साहब बेगा आइए कुछ तो वजह शाह साहब पोस्ट नहीं ಈ ಗರೀಬಾನಿ ಪೋಸ್ಟ್ ತೋಯಿಸ್ಟೇ ಕೂತಗ ಇದನ್ನ ಶಾಹ ಸಾಹೇಬ್ ಚುಕ್ಲ के तगा नौकरिया शाह साहब से आदो वारिस लगे तगा था मैं जिंदे पार्टी दूंगा आ संगत गुश्त चीचो मर्द मानू मैं अमरा इंडस्ट्रियल लगे तगा एग्रीकल्चर लगे तगा अंदर के महकमा लगे तगा मैं पार्टी दूंगा मर्जी भले लगाए तगा शाह साहब तो गरीब नौकरिया दाश्ता शाह साहब नौकरी न बुतगा उसके तो मनी पार्टी मर्द में तो शाह साहब पार्टी मर्द में आई उस तो पार्टी मर्द होता ही भले हक्के गप हमेशी नु संगता ई कार के दोष में देमा चीरे गप नया कि डॉक्टर मालिक साहब नौकरीदारी शाह साहब गुशी में नौकरी दई माँ ई खातर गुशी के इदा नौकरियां कारी मजानी के ई सेहत महकमा इदा नहीं सनत हरफत इदा नहीं भले मर्दुम बेगन अच्छी बेरोजगारी नौजवान कंची बेरोजगारी नौजवान अरे कार लूटी बेरोजगारी नौजवान तो कार ही भी दे प्राइवेट सेक्टर एदा नहीं थी प्राइवेट कारखाना एदा नहीं थी गुड़म सिर्फ दो जराए आमदन एदा या बार्डरी या सरकारी नौकरी हर माद पे चौक डिग्री आगी माद पे इंतजार आए कदी चौक नौकरी लगी या वो कारोबारी का बार्डर हवाला तो वे डॉक्टर मालिक साहब नौकरिया तो नहीं ले बार्डर तो कने बंद आखिर मर्दम बुरवा को जाओ माई गप्पा ही खातरा जनगांव के डॉक्टर साहब के वजीर आला बसीरा होगा चकीचा कराचिया बीला नजदीका बस एक्सीडेंट को बसारा आस लगे बाज़े मर्द में शहीद हुआ ये तो का सुद का भले ना सिर्फ के आहाना बायद हमेशा ये हादसा ही बुतगा हादसा सूरता डॉक्टर मालिक साहिबा हर के गवर्नमेंट एक प्रिस्क्राइब रेट ही हस्ती किया कि शहीद भी आयरा 5 लाख या 10 लाख रुपये फी कसदया आई तो का गरीबी मर्दों मां बुतगा सीरे मर्दों में गुजा बसारो होती सीरे मर्दों में जहां सा रहो दुरुस्ती गरीबानी वास्ता बजाय इश्या के आना जर बिदा बजाय इश्या के कंपनसेट पे का आना आनी खानदान आ रहा मारा डॉक्टर मालिक साहब ये इंटरव्यू शर याद है कि डॉक्टर साहब किसी ये समंग लेंगे तेल बुतगा बसाना तेल मां बुता ये खातर आस लगे था लिहाजा मन तक के वजीर आला मम बार्डर या लीटर ही तेल आगा ले ली ये इंटरव्यू मौजूद है ये इंटरव्यू तो का डॉक्टर साहब वह कुछ गए समंग लेंगे भी तेल में 1 लीटर या आगा नहीं ली और इक़्तिदार और रंची गुशी पता दुमी वीडियो मनी देमात का आइए तो डॉक्टर साहब गुश गाई कि वजह सरकार इस्लामाबाद इशर गुशी सुमंग लेंगी शबुकी भले माँ गुशम कारोबारी आठे मत वजीर आला थे नजा तो कारोबारी बसे वास्ता हुकूमत के परमिट था आयर कानूनिया आई परमिट तो का ये तक लेके था कि इशर इमरजेंसी एग्जीक्यूटिव परमिट तो का ये तक लेके था कि ईश हार्स पावर चिचू का बसे साइज चिचू भी बसे तो का चिचू सीट लगी गुड़ायरा परमिट दिया बस तेले भर के वास्ता नहीं बस वो मर्दों में भर के वास्ता है तेले वास्ता टैंकर आयर गवर्नमेंट दूरा इजाजत था दूरा ये कानून अस्ता
بھلے ڈاکٹر صاحب باید ہمیشہ آروچہ بگشتی نہیں کہ ماں بسانی تو کا لیٹری تیل روگا نیلی بھلے ڈاکٹر صاحب ایک اپنا جا ڈاکٹر صاحب گو ماں باڑرا چی لیٹری تیرا آگا نیلی آیا ای لیڈر کے اس سے مردم آرا روزگار دا ای لیڈر مردم آرا خوشحال کا ہاں یک مردم یک خاندانی خوشحال کا آئیے نزدیکا کریٹیریا میشی آئیے نزدیکا شر نوکری معیار میشی یا ڈاکٹر مالک صاحب سیاد بھی آئیے خاندان مردم بھی گوڑا آئیے بزن کریٹیریا میٹ ہوتا گوڑا بزن آئیے نوکریے شر نوکریے رسنگ امیدہ یا کہ کیا یہ خاندانہ نہیں یا کہ کیا یہ سیاد و وارث نہیں گوڑا آئیے نوکری حق نہیں اگر نوکری دا ہم گوڑا آئیے نوکری چپراسی چوکی دارا چکیشتر نہیں بھلے اللہ مہربانیہ شمع دور حکومتا شمع ٹائمہ 900 چیزیں مردم انڈسٹری لگے تھا 5 گریڈا بغیر تا چوکی دارہ تک 5 گریڈا بغیر چپراسیہ تک ترستی علاقہ تو کا انڈسٹری چیزیں مردم موجود لگے تھا منی خیال آمی پنڈالے چیرہ ہم بلکہ انچی مردم بن کے شمع پارٹی دورہ لگے تھا شمع دور حکومتا ہنا روزگار رستا انڈسٹری تو کا بوتا ایگریکلچر تو کا بوتا ایکسائز تو کا بوتا ایجوکیشن تو کا بوتا بازے محکمہ تو کا مردم لگے تھا 800 چیزیں مردم واجہ محمد خان صاحب کے شہرک کی دا ایڈیو بوتا آئیے یا روچی بتی جندے تقریر گو کہ منی عید استا منی سگنیچر ہنگو شاہ صاحب ٹیم ماما 800 چیزیں مردم ایجوکیشن لگائی تھا ای مردمانی کار مردمکشی کار منا اوٹ بھی دیئے ماں اوٹ چیا لوٹی ماں اوٹ لوٹی نوجوانانی روزگار دے گے واسطہ ماں اوٹ لوٹی یونیورسٹی آرگے واسطہ ماں اوٹ لوٹی انو میڈیکل یونیورسٹی ایک کیمپس ہے آرگے واسطہ ماں اوٹ لوٹی سی پے کے بہتری واسطہ ماں اوٹ لوٹی ایگریکلچر من ساریا ای گورنمنٹ ہم پلانی بتا اب بھلے ماں یہ کنگا نبو تو کامیابی خاطرہ کہ 6.5 سالہ میں حکومت نیا 6.5 سالہ بعد 1.5 سال حکومت ہوگا الحمدللہ ہیلتھ کے منگوم ہوتا ہیلتھ ہوگا بنیادی تبدیلی ماں ہوتا ماندہ شما بازارہ روے گا دوائی گندے سرکاری دوائی رنگ دگری بھی کمپنی وطی دوائی رنگ علائدہ بھی کم از کم یکی بزانتی میڈیکل اسٹور ہے یہ کہ سرکاری دوائی ہم نے بہازور گا میڈیکل اسٹور والا رجوز بکا یہ دوا وہ اشکا رسی سرکاری اسپتالہ رسی تو چون باہا کنگا ایشوتی میڈیکل اسٹور یہ خاطر مانشی رنگ چینج ہوتا ہمیں دوا یکی دوائی پیناڈولی سرکاری رنگ دگری بھی اور عام صورتہ یکی کمپنی وطی پیما بہائی کا دگے رنگ یہ تو گئی ایم ایس ڈی ختم کتا مرچاؤں دعائیں ڈسٹک ہوتی دواہاں وقت زورا دعائیں مس ہوتی دوائیاں وقت زورا آپ محتاج نہیں ایم ایس ڈی کے ایم ایس ڈی ڈائریکٹر چی دیندہ ایم ایس ڈی ڈی جی دا چی دیندہ مجبوری آئیے دواہاں بزوری سگنیچر پہ کم بدنتے نا ایشان این پاور کتا مستری مسئلہ مردمانی علاج بتا یا مردمی آرہ نان نبی بجنک بھی آپ برداشت کا مرچی نان نوری باندہ نان وری بلے اللہ مکان یک مردمی چوکارا ایکسیڈنٹ کا گاڑی یک مردمی چوک موٹ سے کلا کپی یا مردمی خدا نخواستہ چوک کے وطی جندے گاڑی لیٹی آئیے ٹانگ پروشی سر پروشی زخمی بھی چی مردم صبر کتکن کہ من باندھ ایشے اسپتالہ زوری روئی مردم انتظار کتکن کہ مابتگیا بعد من زر بھی ماشے بری اسپتالہ صبر کتکن آما ساتھا پسی بہاکن گوگی بہاکن مرگاں بہاکاں سہران بہاکاں زمینہ بہاکاں لوگا بہاکاں بلے اولی کار آئی ہمیشہ اسپتالہ چوکا با بلے مرچی الحمدللہ آوتی چوکا اسپتالہ با پاکستان توکا 2000 اسپتالہ چیز زیادہ موجود ہیں اور میں شہر توکا ہوں پرائیویٹ اسپتال موجود ہیں کہ اودا روا کلداری خرچی نبی صرف رسا اسپتالہ وہتی کارڈا پیش دارا کارڈا اورندانی علاج چالو بھی 10 لاکھ تک علاج اس کا بھی 10 لاکھ کا بعد ہم در کدنا کا اسپتال آئیے رہا آئیے میڈیکل بلہ جوڑ کا گورنمنٹ بلوچستان ردیم دا کمیٹی اودا ہستی کمیٹی آئیے چیک کا چاری واقعی علاج ہوتا پیمنٹ اکن گورنمنٹ آئیے گا ایش میں اوٹھے طاقتہ کتا ایش میں اوٹھا کتا ایش میں ممبرہ کتا اللہ مہربانیہ کار کرے گیا اللہ رہا بلے اللہ ذریعہ شمارہ جوڑ کو ذریعہ شمع اوٹ جوڑ کو ذریعہ کیچارہ جوڑ کو منگشی درست بلوچستان آ رہا ٹائم اس کے لئے حوالہ ماسٹر
نبی بخش ساریان چونکہ گوشت مرچی بلی مردم ٹائم اس کے لئے حوالہ مردم 20 گریڈے تنخواہ گرے گا یک کی 62 لکھ کے اندازہ تنخواہ کی پرچہ گرے گا انتے کہ ٹائم اس کے لئے رستہ سالیت ہوگا 14 ارب روپے ٹائم اس کے لئے سرا خرچ ہو گئے 8 مکہ میں ٹائم اس کے لئے شروع کو تگا فائنانس منسٹر تو جام یوسف صاحب حکومت آخری روچتا ششمہ باقی الیکشنہ اما ٹائم اس کے لئے منظوری کے بندہ 8 میں 2 ارب روپی خرچہ مرچی 14 ارب روپی خرچے بلے الحمدللہ منوشی کے مرچی ٹیچر طبقہ خوشحال ہے ٹیچر طبقہ جے ٹی بی جے وی ٹی بی ایس ایس ٹی بی وہ تی شرعی زندگی کو آزے نگائیں ہمیں پیما شما ہیلتھ کارڈ والا کسا ساگے سوچت نہ کو تک کہ موتی کارڈا پیش بدار انتحلہ کا منی علاج بھی مرچی الحمدللہ ماں چبی شخص درستی بلوچستان آ رہا شمع منتوار بوگ لوٹی شو درائیں کیچے منتوار بوگ لوٹی شمع اوٹانی منتوار بوگ لوٹی کہ مرچی شمع اوٹانی وجہ مرچی شمع محنت وجہ اما مردمہ کی گوستگی الیکشنہ شپروچ پما یک کتا شپروچ اوٹ لوٹتا وہ تی پارٹیاں رہا کامیاب کتا ہمانی مرونے منتے ہیلتھ کارڈ کہ درستے بلوچستان چرائیا فائدہ زور گائے اور سنگتا نو ماں ایک اپا کہاں کہ ماں دیما چی کنا یہ وارچی کتا مشم دیما بیان کتا ڈاکٹر مالک صاحب سی اے بند کتا سی اے بحال کتا ڈاکٹر مالک صاحب ایجوکیشن منسٹر بتا وہ دی ہما سیادو وارث یقین کا یقین منوشو جے یقین اسکول دیما یہ غریب سیادے بتا جنی آدمی بتا یا ودا اسکول دیما چیز بہا کتا ہمیں زالا را پتا ٹیچر کتا نو یہ ٹیچر چاہی کا لام کرا گونڈو نو آنے نا اسی لام بگو کرا اگ گونڈو گوشتا لام لوٹے گوشت کہ نا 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 منت کے طرح گوشت کرائیں لام یہ ٹیچر ہے یہ میار ہے یہ میار بتا ڈاکٹر صاحب ٹیمہ تعلیم ہے یا گونڈو منی کے رات کا نوکری لوٹ گا میں لاکہ نہ دگے لاکہ یہ گا اسا درخواست منا پیش کو انچی خوبصورتی ہینڈ رائٹنگ یا کہ مانی جن متاثر ہو مانگو تائی لے کے دے گئے نہیں منا اسی جی ہو جب مان لے کے تائی اپلیکیشن مانگو شاہ رہے کاغذی قلم موتی پی ایس آر رگو کاغذی قلم بیارا آیاؤ مانگو تو ہمیں درخواست آنو من دیما بلے تائی علاقہ ہر نوکری کے ہر کس لگی اولی سرطا ہوئے نونگ وانڈو چاری دا گوشو جب مان نہ لکھ کے تا دگری لکھ کے تا میں ایجوکیشن یہ حال کو تھا ڈاکٹر صاحب وزارت دورانا انو چیف منسٹر بوتا تعلیم ایمرجنسی چی بوتا یو این ڈی پی رپورٹی دگے دارانی رپورٹی ایجوکیشن 8% حالات کا بلوچستان ہے تعلیم ایمرجنسی آبادیں بہتر بھی ایجوکیشن کوالٹی بہتر بھی انرولمنٹ زیادہ چوک بروا اسکولہ بجائے اشیاء 8% حالات کا یہ کارکردگی بوتا بھائی واجہ ہے ڈاکٹر مالک صاحب ہے اور آئیے پارٹی ہے اور ہمیں چکانی حوالہ ساری ماورات ہوں آئیے پارٹی لیڈر ہی آپ آئیے گپ نجی محفلہ یا شما اخبار آؤں کم دستا والے نجی محفلہ شما ضرور رشکو تا واجہ گوشتا کہ این مزاحمت کاری منوشی مزاحمت کارانا گپ مجنے شر کنگا ہیں عراب کنگا دورا ہی سوالی بھلے آواجہ گوشی وجہ مال لیتا گا 900 بچکا یہ بچکا نوران بیدہ علاقہ تو کا امن بھی علاقہ تو کا خوشحالی کی تھی یہ تو بجائے اشیاء کے ریاستیں کو اشانی درمیان میڈیٹر بو تو بگوئی چکا نہیں گپاں گوشدارے ہی کنگاہیں کارا چیا تو بگوئی چکا میں اگر ہی مرچی دگے رائے اور رائے رادیو بھی شنی تاوئی دگے لیڈر ہی نہیں کہ اشانی رائے سوچ جاتا تو ہی رائے سوچ جاتا بجائے اسے کہ تو بگو ماں اشانہ رائے راست کاری موتی کوششہ کئی نمن نے کوششہ کیا آردی گپی بھلے اول سرطوں کے کائے تو گوشے اشانہ اجتماعی لاش جوڑ کنے قبرانی تو کا کچھاں گپا بھی جنہ کے واجہاں چیچی کتا بلوچ سیاست تو کا اگر مرچی ہر بدم نہیں ہے کہ یہ جندہ مرچی بلوٹ پروف گاڑیاں سواری ورنہ ڈاکٹر مالک صاحب آ رہا بلوٹ پروف گاڑیاں سواری ضرورت نبوت تک اگر یہ سیاست شربت تھی ڈاکٹر مالک صاحبہ رہی چو گاٹے ضرورت نہیں اگر یہ سیاست شربت تھی نہ صرف پتہ رہا غیر محفوظ کو تھا پورے علاقہ رہا غیر محفوظ کو تھا
انو درو ساری تجابانا یہ علاقہ نے تو کا دستا شما کے گونڈو دو برک بتا یک کی 6 کلاسے یا کی 9 کلاسے طالب علمی بتا پتہ واپس آورتگنتی ارکس آورتگانی مہربانی آنی شکریہ مات پتانی دلی شواش کو تک چوک واپس اتکگا بلے ای رائے سوچ دو ڈاکٹر صاحب ای حد تک نوجوانان زورو کرو ڈاکٹر صاحب نما دیما چاہی کنی دیما انشاءاللہ تعالی ما میڈیکل یونیورسٹی کا آ رہی انشاءاللہ ایگریکلچر حوالہ میں علاقہ زرخیزی علاقہ سروے کو تا چارتا معاملہ ساری پی سی بنے گا پاہتوں ہر زمیندار کے 5-4 ایکڑ زمین مالکی آئیے ربائد سرکار فری آبکاس سولر بجم بداں بوری بجم بداں تومی بداں زمین لیول بکم بداں آئیے ذریعہ معاش بندوبست بکم درست مردمانہ نوکری رست نہ کا بلی شی آلٹرنیٹ چیزی مردمانہ سوچک لوٹے گر ہی نبی گوڑے دیگے آلٹرنیٹ چیز دیگے آلٹرنیٹ ہمیشی انچو کہ ماں کو شکاؤں ایدہ آبادی زیادہ بوانی ضرورت زیادہ ہی گوادر تو کا آبادی کے دیگے لاکہ آبادی کے آہنی نانو نفقہ ضرورت چا کیچا بھی پورا پیشا ہم کیچا بتا سامیہ بگر تم پا تک اودا نہنگے گونڈی ٹکری بتا ای دیما کیچے ای تکو آتکا ای دیمو آدیما کیچے گا درستی زمینداری ہمیدہ بتا آمین کے بتا زامران بلے دے مردم حمدات کا دشت مردم حمدات کا درستی کیچے درستی ڈسٹکے لاب دیو کمی ٹکر بتا ما مرچی ہم گوشی اگر ای ٹکر آرہا جدید مشنری فراہم کنک بھی جدید ٹیکنیک دیگ بھی اگر اشانی آپے بندوبست بھی بڑا ای ٹھیک کنگتا ہی درستی علاقہ رہا فیڈ خود کا کراچی اچھی کس سارا سبزی آرے کے ضرورت نبی کس سارا گوشت و شیرے آرے کے ضرورت نبی کراچی اچھی بلے اسی واسطہ پلاننگ لوٹی اسی واسطہ دومی مادہ گندگاؤں گریبانی واسطہ زمین اصول سخت مشکل ہے مبچی انما گنہ بلتگو گنہ مردمانی بھی شکایت ہمیشہ آپ سرہ بلتگو آپ سرہ مردمانی بھی شکایت ہمیشہ ہر جگہ بلتگو وجہ زمین زورگ نبی چک مزنہ لوگت کا صد بھائی صدے گا نوہ گنجاش نے لوگ چار دیوارین تو کا لوگے دیکھے نوکے لوگے بندگے بلی شواسطہ اگر پلاننگ بھی اگر گورنمنٹ لو کاسٹ ہاؤسنگ اسکیم جوڑ بکا کہ ہر چکارا ہر مردمارا یک یک پلاٹی دیگ بھی پلاٹ کے دیگ بھی بندگ لوٹی بندگا چون بکا ظاہر نہیں حکومت پاکستان کے رائے کے ادارہ ہستے آئیے رگوشا ہاؤس بلڈنگ فائنانس کارپوریشن آئیے کار ہمیشی کہ ارکس لوگ بندی آئیے ایڈوانس بکا آئیے 1000 روپے دا پدا آسانی کس طرح 30 سالے تو کا 40 سالے تو کا آہستہ آہستہ چرائیے ذرہ واپس بھی اگر انشاءاللہ تعالی اللہ موقع بھی دیا اللہ موقع دا شمیں کوشش و محنت اگر شمیں پارٹی کامیاب ہو ماں ہشیہ واسطہ کوشش کرنا کہ دا زمینہ کی قیمت سخت مہنگا ہے کم از کم گورنمنٹ آرہا یک ہاؤسنگ اسکیمیں مزنی ہاؤسنگ اسکیمیں کاری کیا یہ تھوکا درستی سہولت موجود بے باں ہر انسان آرہا ہر شہری آرہا ہر ضرورت مند آرہا یک پلاٹ ہی دیکھ بھی اور آئیے بندگے واسطہ ہاؤس بلڈنگ کارپوریشن آئیے رہا فائنانس بکا ماں یہ کارانی واسطہ اوٹ لوٹ ماں یہ واسطہ اوٹ لوٹ گا نہیں کہ تیمور بے روزگاری ماں یہ واسطہ اوٹ لوٹ گا نو کہ جمال واسطہ شترین گاڑی گری ماں یہ واسطہ اوٹ لوٹ گا نو کہ منا ڈیفنس منے لوگ ونڈے نے مستری لوگی کہیں نہیں الحمدللہ تیمور پیرو کا جمال پیرو کا کتا ہمیں چونکہ اگر ڈیفنس آنا لوگی نبی بلے گلشن اقبالہ بلکہ ونڈے لوگی 250 گز سے ضرورت کرنا ہوتی ہے باعث زندگی کو حاصل کرنا بلے دومی دیما بچار دومی دیما آما مردم کیا ہوتی گاڑی بند نہ کتگا یہ خاطر کہ وجہ بیٹری خرابی گاڑی بند کرنے پتہ اسٹارٹ نہ بھی مرچی آم مردم آروانی دھوگا آم کیا ڈاکٹر صاحب جندے سیادو وارث ترقی داتا شاہرارہ چی ترقی داتا ایئرپورٹ روڈ 75 کروڑ روپی روڈ یہ 75 کروڑ روپی اس طرح لگی اسپیشل ریٹ داتا گا مرچی ہم نے با کیسی کیس بند نہیں چلا گا کیسرا داشتا بس ڈامر لکھتا پاکستانی نیشنل ریفائنری ہے ڈامر اسمال کتا ایرانی گوشک گوتا کہ ڈامر ڈرم کو جاؤ گوشی ما باؤزر سرا آورتا گا ٹیکرانی سرا آورتا گا رسیدانا چیک کنائی تا نیشنل ریفائنری ہے
ادا رپورٹ کرد کا آن گشتہ یہ دورانہ کہ شما نام گرگا میکرت دو کمپنیاں تانا ڈامبر باز ہوتا، یکی زیڈ کے بی اور یکی ایف ڈبلیو دیکھے ایچ کمپنیاں میکرت ڈامبر جن نز ہوتا. یہ آیا کرپشن نہیں، یہ ٹیکہ کیا گونگوتا، یہ کار کیا گونگوتا، 5 ارب روپے کار بوتا، 5 ارب کار زامات چکے دیو اور وزر ٹیکہ دار، وزر چکے زورو زامات چکے دیو ای کار بودگا ماں شمع توسطا مرچگی دیوان توسطا اما نیشنل پارٹی غریبہ را جس گئی، نیشنل پارٹی غریبہ را دعوت دی اوٹ شما آیا یہ واسطہ دے کہ یا خاندانی آباد بگی یا شما وطی بہتری لوٹے، شما وطی چکانی مستقبلہ لوٹے یا ڈاکٹر صاحب خاندان مستقبلہ لوٹے، شما ڈاکٹر صاحب سیادہ نصیر و آباد کرنے کے واسطہ اوٹ دے لوٹے یا وطی جندے حالت بہتر کرنے کے واسطہ اوٹ لوٹے. اگر شما وطی حالت بہتر کرنے کے واسطہ ووٹ لوٹے، اگر شما وطی چکانی بہتری خاطرہ ووٹ لوٹے، اگر شما تعلیم و صحت و یہ چیزانی واسطہ ووٹ دے بڑا آوٹے اقدار بی این پی آوٹے اقدار شما پارٹی نہ کہ نیشنل پارٹی. نیشنل پارٹی کردم شما دیما ظاہری اور ای پارٹی کردو ایشی ممبرانی کردم شما دیما ظاہری. مانا یہ جندے پارٹی مردمی گوشی ماں یہ سکی نزدیکی مردمی کہ میں امیدوار بوتا چینا منسپلٹیا تارک منا گوشی کہ وجہ من پوسٹ رات کا 20-25 پوسٹ بوتا گا ڈاکٹر صاحب ٹیمہ 200-250 پوسٹ چی 500 میکسیمم پوسٹ رات کا من شدگوں کے منی چکا لگائیں اس کا ہوتی چک لگی آنی سکی ہارڈ ورک کری پوسٹ رات کا گاؤں ڈاکٹر صاحب جندے سیادی سنگانی سراچی نام مانے مقصد ڈاکٹر صاحب یہ ہوتی سیاد لگ گیا تھا ابھی پوسٹ مان لوٹے تھے سیاد لگ گیا تھا کچھ تھی ساور کا نیمہ پوسٹ کا 2 مرندہ پوسٹ رات کا گاؤں امی پوسٹ نام کے من گفتا ڈاکٹر صاحب جسہ کے سیاد لگ گیا تھا جسہ کا یہ لوگ ہوتا ہماری سیاد لگ گیا تھا مرچی اگر ایمانداری کا گواہی بدن کیا یہ گپ گوما وقت نہ کو تگا مقصد ڈاکٹر صاحب کچھ گا ساور کا ادا چکی نندو کی ادا پشتہ منی گا یا روچی منی کے رات کے وجہ لاتے مردمہ یہ اعلان کنگ لوٹا تئی پارٹیا مگز کو کجا بتگا سارے اسی نیشنل پارٹیا کجای مردمہ سہرانی مردمہ پرچہ زہرہ چودہ جی زہرہ ہی واسطہ کہ ڈاکٹر صاحب وزیر اعلیٰ بتا یہ بنیادی صورتہ ڈاکٹر پارٹی مردم بتگا یہ شدگا کوئٹا ڈاکٹر صاحبہ اشانہ گشتہ کہ نوکری لوٹتا ہوتی چکانی واسطہ ڈاکٹر صاحبہ گشتہ بچا شما دہکا کاری کت کنے شما لچکاری کت کنے شما ٹیلہ ایجاد کت کنے شما واسطہ 1000 دگے روزگارے ذرائع ہستا بلے سفید پوش آنا بے روزگار باں ای کارم کت نگنا یبری بیلی سفید پوش آماندہی راندہ شما نمبر کی سفید پوش کئی سفید پوش واجہ جندے خاندان مردمان جندے مردمانی لگا جندے مردم اللہ گوڑا چرا یہ بات شبہ نمبر کی تھی اما چک موجود ہے نام ایک رنگ مناسب نہیں انو گما دستی میں لائے تھا موجود ہے یہ منہ اسی کی وجہ یہ ہمیں واسطہ ظاہر آیا غریب چکر حق نہیں نو کریے بلے منی کہہ چو نہیں کہ ایک کلاس ہی ایچ کلاس نہیں ترو اللہ بندہ ہر ضرورت مندے مرچی میں گوشگاہ تو گننا ثبوت گونا گوشگاہ تو انسپیکٹرانی پوسٹ اتکگا ایک سائز ہے اگر گچ کے چک اپوائنٹ بوتا ہودا بلے ہودا کورے چک اسلم کے منی امرائیں اسلم اپوائنٹ بوتا ہمیدہ ہمیں پیما اگر دیکھے 17 گریڈ 15 گریڈ پوسٹیت کا انڈسٹری تو کا درستی کلاسہ موقع رستا درستانی واسطہ نوکری بودگا من نگوشتا کہ واجہ نوکریاں یہ غریبانی نوکریاں سجینانی نوکری اللہ پاکا درست انسانانا برابر پیدا کتا اللہ گوشی منشو میں قبائل تو کا شمارا قومانی تو کا تقسیم خاطرہ کتا پہچان خاطرہ ورنہ آدم یکی بوتا ہوا یکی بوتا درست ہمیں اولادا اگر پیدائش طریقہ یکی اگر گورے طریقہ یکی اگر قبر طریقہ یکی بڑا انسان ہم یکی اسپیتی یکی سیاہی یکی سیری یکی واری یکی تعلیم یافتہ یکی بے تعلیمی بلے اللہ نظرہ درست یکا اگر چو فرق بوتی بڑا پیغمبرانی آمد دیکھے پیمی ابو ماتے لاپا چی نبو بلے پیغمبرانی طریقہ پیدائش ہم ہمیشی میرا کے طریقہ ہم ہمیشی ہر انسانی میری قبر کنا یا ہندوی بھی سوچن تھی
आप ब्राह्मणी भी सोचनती, पंडिती भी सोचनती, शूदरी भी हम सोचनती। तरीक़े कारहानी कर रहा हूँ मैं यकीनी नुई खातरा मंगुशी शुमे ओटे सही अकदार हमा पार्टी हमा मर्द में के सोचादारी एहसान शाह बीबी शर आइए नाम ज़रीफ बीबी शर, गफूर बीबी शर, हैदर बीबी शर, उस्मान बीबी शर, हर कस के सोचादारी शुमे ओटे अकदार हमाई और यक्या बलूच गुशा बुतुर्स जमा मर्दमा के चौदी उदाह न तुरसी कसियर के खुदाए तुर्स नबू ना आयर बंदा ने तुर्स दाश्त रखा आयर कानून तुर्स दाश्त रखा कानून हजार रंदा पीछो ताब दा वतर दक्क भले बलूच समझदार बुतग बलूचा गप हक जता बुतुर्स जमा यके न तुरसी चौदी उदाह यके चा उदाह न तुरसी गुड़ बंदा चो तुरसी यके चा उदाह न तुरसी इंसाफ चौका यके चा उदाह न तुरसी आ जेर दस्ते मदद चौका काफिराना हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़माना यक तंग दस्ते के शो कि मैं मदद बिकम गुशी गुड़ा अल्लाह शुमारा वत नगिंदी अगर अल्लाह शुमारा दिएगी बुते गुड़ा अल्लाह वत शुमारा दा भले अल्लाह पाक गुशी मांगा अस्ती का सियारा दई आई इम्तिहान वास्ता मांग का सियारा नेस्तगार कहीं हम आई इम्तिहान वास्ता का सियारा सेहत दई हम आई इम्तिहान वास्ता का सियारा बीमार कहीं हम आई इम्तिहान वास्ता कसिया रोचे सरा उश्तारी ने हम आई इम्तिहान वास्ता कसिया साहिगी दे हम आई इम्तिहान वास्ता ये आलम शहादत दारुल इम्तिहान है इदा हर कस इम्तिहान तो गई गरीबी भी अमीरी भी स्याही भी सफेदी भी हर इंसान इम्तिहान तो गई इसे फैसला कदी भी इसे फैसला हमार रोचा के इंसान होती अल्लाह के रो मिली कबरा के इरिदिया हमार रोचे इसे फैसला भी कि तो इम्तिहान पास बुत गए फेल बुत गए उदाहरणों चो के आलम गुशा चो के बेदीन गुशी यकी सवाल भी मन रब होगा तई रब के बुत्ता यकी क्योंकि जिंदगी अल्लाह इबादत का आज गुशी तो मनाई सवाल है के रब माँ दुराई जिंदगी होती अल्लाह इबादत तक वाज़े था माँ होती दुराई जिंदगी अल्लाह नाम याद को था मना तो सवाल है मुनकिर नकीर गुशा बोरो तो आलम बरज़खा जन्नत खिड़की पचिंती वास्ता ताकि रोज़े माशरों कामयाबी इंशाल्लाह कसे के कबरा कामयाबी माशरों कामयाबी संगतन गब्बास बुता मशुमे शुमे दुआएं वाजानी मिन्नतवारों शुमे शुक्रगुजारों कि शुमा वती हिमायत यकीन दानी कुता मन यकीन इंशाल्लाह कि अंचो मैं अलकै तो का आप सर में किला बुता में गढ़ बुता चाहिए और ये इलाका में किला गढ़ बुत कर मन यादे यरंदे डॉक्टर मालिक साहबारा गोगदाना एजेंट नेस्ता हलीम तुरबता चिरादा था एजेंटी वास्ता इदा एजेंटी न बुता भले अमा साला हालात खराब बुता या खराब कनक बुता आ साला आहानी प्लानिंग हमेशा हर जगह के शाह साहब उठा अवदा हालात खराब का ताकि शाह साहब उठर मरवा उठे दिएगा ईशा बावजूद 100 चीजें उठा 300 चीजें उठा मदौरदा सेज द पोलिंग स्टेशन बंद कोता अवुदा अमा पोलिंग स्टेशन जाल दे में कि उदा अगर 7 वोट कास्ट गुतगा 8 वोट मनी गुतगा था 20 ये गुतगा था भले आप सेज द पोलिंग स्टेशन बंद होगा बावजूद उठा का भले आयर चूंकि बलोचा के खिलाफ इस्तेमाल करने गया आयर जोर आओ तो वजीर आला को वजीर आला ये दौरान आइए किरदोकार ची बुतगा आमशो में खिदमत आर्ज को गोमेगा पश चशम एजाज लूटी कि अश तारीखा इंशाल्लाह ताला तपर शुमे निशाने बलोच शाने तपर अमाए के नोज़ सदो नवदो हफ्ता शुमे निशान बुता अवली शिकस्त के बुतारा दियक बुता बुत शिकन शुमा बुतगे अवली रंदा 97 शुमा इशरा शिकस्त दाता पदा तपर मर्ची में निशान इंशाल्लाह ताला हमें तपर के 97 आयर शिकस्ता 2-4 कुता मर्चम आयर शिकस्ता 2-4 का इंशाल्लाह दोमी शुमे निशान नल का मेरी याकूब निशाने मेरी याकूब चूंकि इंतजामी वजह में निशान यक नबुता आये निशान नल का कौम असम्बलिया मनी निशान सूबे असम्बलिया तपर और वक्ती शुमाओ इंशाल्लाह शुमे ऊटे मोर तफर लगी शुमे ओटे मोर नलका लगी शुमे कामयाबी अल्लाह पाक इंशाल्लाह यकीनी भी का यकीनी अम्मा ची कोशिश कई ची मेहनत कई अंचो के मसारिया को गरीब वास्ता होती इलाका वास्ता इंशाल्लाह ताला चाहिए कि इस तरह कम तर न की इंशाल्लाह
اور انچو چمن ساری یک مقرر یا گشتگا کہ واجہ یعقوب منی ڈسپلین ہے، واجہ یعقوب منی رہبریتوں کا ہے، شمارہ کاری بھی چیزی بھی اگر MNA واسطہ یعقوب واسطہ اڑانچو کے ساری سنگتیہ کو آئیے بھی ذمہ دار اللہ منو و منی شمع علاقہ مردم شمع درستے وش تاریخہ شمع دروہ احسان شاہ اش تاریخہ شمع دروہ میر یعقوب اش تاریخہ شمع کامیابی اللہ درگاہ یقینی مرچی انشاءاللہ شمع بسترہ سر روے درست گونتی اللہ میں دعا بکنے کی یا اللہ حق کا فتح پہ دے باطل شکست دے باطل ہمیشہ شکست سے واسطہ جوڑ کتا اللہ اور اللہ درہ کس مایوس نے سوائے شیطان ابلیس ہم مایوس نہیں بدبخت آیا یکے بزرگ یگو کہ ابلیس آ رہا گشتی انچین دعا یاد ہے اللہ رحمانی ازاں اللہ مہربانی ازاں اللہ لطیف نام ازاں کیا چچو لطف کرم والے شیطان ہم گشتا ماں ہم امیدوار ہوں اس لیے تو بدبختی چو مردم جہنم زور روے تو ہم اللہ امیدوار طرح معاف کن گشتی گیا ہو منا انچین دعا یاد ہے کہ قیامت روچہ ماں یوانی اللہ منا ضرور معاف کر اللہ پاک کی خدمت عرض کنگو کہ یا اللہ اس شیطانی چو مرد ہمارا جہنم با اور ای ہمگتے ہی رحمتانی امیدواری گوشیو گپ پہ راستہ بھلے ماں قیامت اچھی ساری چچو 1000 سال ساری آئی حافظہ چی دعائی زندہ گار کئی یہ دعا وند نہ گئی دعائی یاد نہ بھی لہذا مایوسی شیطان کار ہے الرحمن بندانی کار امید رحمان بندانی کار کوششی رحمان بندہ اجبر مایوسی جندہ نہ جانا اللہ پاک قرآن تو کا گوشی لا تقنطوا من رحمت اللہ منی رحمتہ چیچ مایوس مگو گنڈے گناہ کو تا مزن گناہ کو تا حدیث مبارکہ کہ یک انسان یہ گناہ زمین نہ بگرتا آسمانہ اللہ گوشی اگر تئی گناہ سمندر جاگانی پیما سمندر گجانی پیما تئی گناہ یک اللہ توبہ یگو مقابلہ کو تنکا نتی گناہ درست معاف لہذا معاش مدرو گناہ گاری حضور پاک صلی اللہ علیہ وسلم روچے ابتاد رندہ استغفار کو تا معاش ماہو استغفارہ وطی رب گننے جوڑ اور انشاءاللہ تعالی گومی امید گومی آسرہ گومی انشاءاللہ تعالی صوبہ اشتاری طلوبی شماوتی ووٹانی دور دیگے واسطہ وطی پولنگ اسٹیشن موجود بے اور بیگا انشاءاللہ تعالی فتح گوما شما چودہ صرف روبے انشاءاللہ تعالی درکا ہے اللہ شما آمین ناصر مہربانی